الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ شما ہمے جست کتگ ات کہ جنین آدمے، اگر یک مردمے پیریں جنین آدمے ءَ دست بجاں، دستی ملارینی، مصافحہ کن، گڑا ایشی ءَ رند آئی وضو پروشی یا نہ پروشی؟ اولا جنین آدمے جند ءِ دست جنگ ءِ بارہا ممنوع ایں، آئی منع اتکا، ہرچ وڑیں جنین آدمے دست جنگ منع ایں، بغیر ہمائی ءَ کہ آ محرمی بو۔ آ کہ محرمی بو گڑا جائز ایں، نامحرمی بو ناجائز ایں، پیرین و کسانین ءِ معنی یکیں۔ البتہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیت، حدیث توکا استیں، انی لا اصافح النساء، من جنین آدم مصافحہ نہ کناں۔ عائشہ رضی اللہ عنہا گوشیت کہ ما مست ید رسول اللہ صلی اللہ علیہ وسلم ید امرأة قط ما کان یبایعهن الا بالکلام، کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دستا ہچ جنین دست مصافحہ نہ کتا، یعنی نامحرم ءَ۔ اور اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ جنیناں بیعت ہم زبانی گپتگ و دست مصافحہ نہ کتا۔ چدا معلوم بی کہ جنین آدم ءِ، نامحرمیں جنین آدم ءِ دست جنگ، مصافحہ کنگ کجام ہم وڑا شریعت توکا اشی جواز ءِ گنجائش نیست۔ پشکا بے گپ کہ آیا جنین ءِ دست جنگ وضو ءَ پروشی یا نہ پروشی، ایشی سرا ہم اختلاف ہستیں کہ فقہی مسئلہ، فقہی مسائل انت کہ گیشتر کہ فقہا و علماء اختلاف کناں، بلے دلائلانی بنیاد ءَ ہر یکے وتی دلائلاں کاریت و پیش کن۔ نوں واللہ اعلم بہتر و صحیح تر ہمشیں کہ چہ روایتاں کہ تو چارے بہتر و صحیح تر ہمے معلوم بی کہ عام حالت توکا چہ وضو ءِ پروشگ ءِ مستریں اور بہتریں ضابط آ ہمشیں کہ یعنی دگہ ہم ہستن، بلے ای بہترین و مستریں ضابط ہمشیں کہ چہ دوئیں راہاں چیزے در بیئے۔ آ کجام ہم شکلیا بی، چیزے کہ در ات چہ دوئیں راہاں، گڑا اودا مردم ءِ دزنماز پروشی۔ نوں جنین آدم ءِ لہتی گوشی پہ شہوت دستی جنے دزنماز پروشی، اور لہتی گوشی پہ شہوتی دست نہ جنے ہنچو نہ پروشی۔ اے فقہانی وتی اختلافاتاں کہ بیانش کناں، بلے صحیح ہمشیں کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی لوگی دست جتگ انت و نماز ءَ شتہ، وتی لوگی دست جتگ انت، نماز ءِ توکا ہم بوتہ۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شپانی وہداں کہ پاد اتکا وتی نماز کتگاں، گڑا جاگہ کسان بوتہ، منی پاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سجدہ ءِ جاگہ بوتگاں، وہدے کہ اللہ پیغمبر سجدہ ءَ شتہ، گڑا منی پاد کنزینتگاں۔ یعنی پاد کنزینتگاں، دستی جتا۔ نوں واللہ اعلم، بلے بہتر ہمے محسوس بی، پرچا کہ ایشی ءَ فقہا گوشاں عموم بلوہ، عموم بلوہ ہمائی ءَ گوشاں کہ چائی بچگ و چائی دور دارگ سک گرانی، یعنی سک باز واقع بی۔ آ عمل سک باز واقع بی، روچے بارے چینچو رندا واقع بی۔ نوں اگر ایشی ءَ دزنماز پروشی، ہمشی ءَ گوشاں عموم بلوہ۔ نوں آ گوشاں عموم بلوہ ءَ، عموم بلوہ توکا عموماً مردم تیسیر ءَ زوری اور شریعت ءِ اصل تیسیر سرائیں، آسانی سرائیں۔ اور ایشی ءَ اگر عموم بلوہ سرا ترندی بیارے، اے بلاہیں گرانی بی۔ پمشا آ ہمے دلائلاں درستیں جاگ کناں، آ گوشاں کہ پہ شہوت بو، لہتے گوشی پہ شہوت بو دزنماز پروشی، بغیر شہوت بو نہ پروشی، بلے صحیح ہمشیں، پہ شہوت بو یا بغیر شہوت بو، آئی دست جت، آئی چشیں چیزے محسوس نہ کو وتی دزنماز پروشگے، گڑا آئی دزنماز نہ پروشتا۔ اللہ پیغمبر باز رندا روایتانی توکا ہستیں کہ وتی لوگیانی بوسہ ہم گپتگ و پدا شتہ نمازا اور دز نمازی نہ گپتا۔ اور ہمیں وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و بی بی عائشہ رضی اللہ عنہا والا روایت ہم بیان کو۔ نوں واللہ اعلم، بلے بہتر و صحیح تر ہمیں معلوم بی دلائلانی بنیادا کہ اے دزماز پروشوکیں چیزانی توکا داخل نبی۔ لہتے علماء چما آیات قرآن کہ اللہ تبارک و تعالی فرمانی، او لامستم النساء، وہدے کہ شما جنین دست جتاں، بلے ابن عباس کہ مفسر قرآن صحابی، آ ہم گوشی اور دگہ بازیں مفسرین گیشتر ہمیں نیمگا شتگاں کہ ادا لمسا چہ مراد دست جنگ نہ ایں، ادا بلکہ یک مجازی اندازے کہ قرآن بیان کنگا ایں، وہدے کہ شما جنین دست جتاں، ادا مراد دست جنگ نہ ایں، ادا وپت واب ایں۔ واللہ تبارک و تعالی اعلم۔